لس گچینکاریاں دھاندلی ءِ جواز جوڑ کنان ءَ سینئر قانون دان آفتاب احمد باجوہ ءَ فارم 45 ءِ روشنی ءَ آسراں دوبر جوڑ کنگ ءِ قرارداد لاہور ہائی کورٹ ءِ بار ءَ جم کتگ۔ قرارداد ءِ ردا آسرانی جوڑ بئیگ داں قومی ءُ صوبائی سرکار ءِ کار ءَ چہ دارگ بہ بنت۔ لس گچینکاری ءَ دھاندلی ءِ ترندیں بہتام جنگ بوتگاں۔ سینئر قانون دان آفتاب ءَ قرارداد ءَ نبشتگ کتگ کہ گچینکاری صاف ءُ پلگاری ءِ واستہ الم ءَ کہ بہتامانی پٹ ءُ پول کنگ بہ بیت۔ قرارداد ءَ گوشگ بیتگ کہ سرجمیں ملک ءَ سیشن ججز فارم 45 ءَ یکجا بہ کناں ءُ آسر ءَ جوڑ بہ کناں۔ ہرچ نتائجے جوڑ بیت آ مہلوک ءِ دیما آرگ بیت۔ لس گچینکاریاں دھاندلی ءِ جواز جوڑ کنان ءَ سینئر قانون دان آفتاب احمد باجوہ ءَ فارم 45 ءِ روشنی ءَ آسراں دوبر جوڑ کنگ ءِ قرارداد لاہور ہائی کورٹ ءِ بار ءَ جم کتگ۔ قرارداد ءِ ردا آسرانی جوڑ بئیگ داں قومی ءُ صوبائی سرکار ءِ کار ءَ چہ دارگ بہ بنت۔ لس گچینکاری ءَ دھاندلی ءِ ترندیں بہتام جنگ بوتگاں۔ سینئر قانون دان آفتاب ءَ قرارداد ءَ نبشتگ کتگ کہ گچینکاری صاف ءُ پلگاری ءِ واستہ الم ءَ کہ بہتامانی پٹ ءُ پول کنگ بہ بیت۔ قرارداد ءَ گوشگ بیتگ کہ سرجمیں ملک ءَ سیشن ججز فارم 45 ءَ یکجا بہ کناں ءُ آسر ءَ جوڑ بہ کناں۔ ہرچ نتائجے جوڑ بیت آ مہلوک ءِ دیما آرگ بیت۔